السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عاشق حسین رمضانی، تساں ݙیہدے پیو رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل۔ امید کراں سو سارے دوست خیریت نال ہوسو۔ اللہ تہاکوں ہسدا وسدا تے شاد و آباد رکھے۔ اللہ تہاکوں سکھی صحت ݙیوے۔ دوستو، اڄ تہاݙی خدمت وچ حاضر ہاں ہک اہم گفتگو دے اتے، ہک اہم ڳالھ کرݨ تہاݙے نال۔ دوستو، اساں اے چینل بݨایا اپݨے پیارے بھائی رب نواز خان رمضانی مرحوم دے ناں دے اتے۔ تے اساں ایں واسطے چینل بݨایا تاکہ جب تک اساں ایں جہان فانی توں ہر ہک رخصت تھیوݨے، جب تک اساں رہوں ایں جہان دے اتے، اساں اپݨے بھائی کوں کیا رکھوں، اپݨے نال رکھوں۔ اور دوستو، میں کوشش کرنا جب تک میں اپݨے بھائی دا ویڈیو دے وچ ناں نہ گھناں، کیونکہ میں ہوندے ناں تے چینل بݨامی، ہوندا ناں نہ گھناں، میکوں ویڈیو دا مزہ نہیں آندا۔ او ساݙا محسن ہا، ساݙی قوم دا ماݨ ہا، ساݙی برادری دا ماݨ ہا، ساݙے خاندان دا ماݨ ہا، او دوستیں دا ماݨ ہا۔ دوستو، ہک عظیم ہستی، عظیم شخصیت ہئی۔ اللہ تبارک و تعالیٰ نے اونکوں ساݙے کنے کیا کر گھدے، سنبھال گھدے۔ ہر کہیں کوں ایں جہان فانی توں رخصت تھی کے ونڄݨے۔ اساں ایہا ہی سوچ تے اے چینل بݨایا ہاسے کہ بھئی اپݨے بھائی دا جب تک اساں ایں جہان فانی تے رہݨے، اوندے ناں گھندے رہسوں تے اوندے ناں کوں ہمیشہ قائم رکھیسوں۔ دوستو، اساں چینل بݨاوݨ دے باوجود اوندی فوتگی دے بعد میں چینل جیڑھلے بݨایا نہ سی، میں اونکوں ولا تھوڑا جیہا کیا کر تے پچھتے تھی ڳیا چینل کنے۔ تقریباً عرصہ 6 توں 7 مہینے توں مسلسل میں ایں چینل تے دوبارہ کم کیتے ریگولرلی، باقاعدگی نال۔ ہی سوچ تے کہ ہوندی سنگت، ساݙی سنگت، ساݙی برادری، رمضانی برادری تے دوست احباب سارے ساکوں سپورٹ کریسن۔ دوستیں سپورٹ وی کیتے، اساں انہاں دے مشکور ہیں جنہیں ساکوں سپورٹ کیتے، لیکن اساں مایوس تھئے ہیں کہ ساکوں اوں طرح the support نہیں کیتا جیویں سپورٹ کرݨا چاہیدا ہے۔ دوستو، ساݙی کیدری برادری ہے، رمضان برادری، رمضانی قوم بہت وݙی قوم ہے، انہیں ساکوں اپݨے ہی حوالے نال اتنی زیادہ سپورٹ نہیں کیتا۔ اگر تساں ساکوں سپورٹ کرو ہا، ساݙے چینل کوں ساݙی حوصلہ افزائی تھیوے، اساں مزید انہاں تے اچھی طرح تے کم کروں ہا۔ انشاءاللہ اساں کم کریسوں، کریسوں، اے کائنی جو اساں نہ کریسوں، ہمت نہیں سے ہاریندے۔ اللہ تبارک و تعالیٰ ہک ݙینہہ ضرور فتح ݙیسی انشاءاللہ، ایندے وچ کوئی شک کائنی۔ ٹھیک نا، سئیں ہمت مرداں مدد خدا، جیڑھا بندہ ہمت کریندے اللہ اوندی مدد وی کریندے۔ انشاءاللہ اساں کوشش اچ ہاں، لیکن اپݨے دوستیں کوں، بھراویں کوں انسان ریکویسٹ کریندے کہ ساکوں سپورٹ کرو۔ دوستو، اساں تہاݙے کنے ٻیا کوئی مال متاع نہیں سے منگدے، صرف ایہو صرف کجھ تہاکوں عرض کریندے ہیں کہ ساݙے چینل کوں سپورٹ کرو، سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو دوست احباب کوں، تاکہ ساݙا چینل اے گرو کرے۔ دوستو، وقت کہیں دا محتاج کائنی، چنڳا وقت وی گزر ویندا رہندے، ہلکا وقت وی گزر ویندا رہندے، لیکن چنڳے وقت دا ݙتا ہویا ساتھ کہیں کوں نہیں بھلدا، لیکن چنڳے وقت وچ چھوڑ ونڄݨ وی کہیں کوں نہیں بھلدا رہندا۔ امید کردا تساں سارے دوست ساکوں سپورٹ کریسو۔ اگر میݙی ڳالھ کہیں دوست کوں بری لڳی ہووے تاں میں معذرت خواہ ہاں۔ امید کراں تساں سارے دوست ساکوں تہہ دل نال سپورٹ کریسو۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ دوستو، اساں تہاݙے کنوں امید کریندے ہیں جو تساں ساکوں سپورٹ کریسو انشاءاللہ۔ دوستو، آہدن ݙو انسان انسان کوں کݙہیں نہیں بھلدے۔ ہک جیڑھا مشکل اچ ساتھ ݙیوے، ٻیا جیڑھا مشکل اچ ساتھ چھوڑ ونڄے۔ چنڳے وقت وچ ہر کوئی نال کھڑݨ دی کوشش کریندے، مزہ تاں تب ہے، مشکل وقت اچ ساتھ کھڑݨ دی کوئی کوشش کرے۔ جیڑھا بندہ مشکل اچ ساتھ کھڑدے، او زندگی ساری یاد رہ ویندے۔ تساں دوستو، ساکوں سپورٹ کریسو انشاءاللہ۔ امید ایہا کریندے ہیں۔ میݙا ہک دوست میکوں ݙسیندا پیا، میں اوندا ناں نہیں گھندا، او آہدے میݙی نیچر ہئی، میݙی فطرت ہئی، میں جیڑھلے گاݙی تے روانہ تھیواں، گھر کنے یا بازار کنے گھر آواں، کوئی بندہ پیدل ٹردا آندا ہویا تاں میں اونکوں چا گھندا ہامی۔ ہوندے روکے بغیر، ہوندے آکھے بغیر میں کھڑ تھیندا۔ میں اے سوچیندا ہامی کہ میں تاں اونویں ویندا پیاں، کیوں نہ میں ہی شودے کوں چائی ونڄاں۔ میݙا تیل تاں اونویں خرچ تھیندا پئے۔ دوستو، آہدے ہکڑے میݙی گاݙی خراب تھی پئی ہے، میں ایویں پیدل ٹردا آندا، گاݙی کوں چھکیندا، نال ایݙو قریب قریب دکان ہی کائنی۔ جیڑھا بندہ آوے ترپیا ونڄے پیا، جیڑھا بندہ آوے ترپیا ونڄے پیا۔ میں کہ کوئی کھڑسی، کوئی نہیں کھڑیا۔ میݙے ذہن اچ ایویں خیال ہے، میں کہ یا اللہ ݙیکھ، جیڑھے میں بازار کنے یا ایویں یعنی کہ موٹر سائیکل تے ویندا پیا ہوندا ہامی، تے میکوں جیڑھا کوئی پیدل ملدا ہا، میں اوں کنے پچھدا ہی نہ ہامی، میں کھڑ تھیندا، میں اوکوں چائی ویندا ہامی۔ یقین منسو، آہدے دوست، میں ایہا ڳالھ ہݨ سوچیندا ودے دل دے وچ، ہک بندہ آ کے میں موٹر سائیکل دے تے بریک ماری اس۔ میکوں فوراً آہدے، یار کیا، کیوں ٹردا ودیں، کیا مسئلہ تھی ڳئے، موٹر سائیکل دا پٹرول کنے خراب تھی ڳئے؟ آہدے میں اوکوں آکھیا میݙا موٹر سائیکل خراب تھی ڳئے۔ او آہدے یار میݙی ڳالھ سݨ، میݙا پچھوں ڈالا آندا پئے، ڈالے تے سٹے تیݙی مرضی ہے، جیکر میݙے موٹر سائیکل نال ٹر چین کیتی ڄلیں، تیݙی مرضی ہے۔ دوستو، اگر تساں کہیں دے نال تعاون کریسو، انشاءاللہ اللہ تبارک و تعالیٰ ضرور تہاݙا اونکوں کیا ݙیسی، اجر ݙیسی۔ ٹھیک ہے نا؟ ایں جہان نہ ݙیسی تاں اڳلے جہان ضرور ݙیسی۔ اساں ٻیا تہاݙے کنے کجھ نہیں سے منگدے، صرف ایہو کجھ تعاون منگدے ہیں۔ تساں سارے چینل کوں سپورٹ کرو، لائک کرو، شیئر کرو اپݨے دوست احبابیں کوں، ٹھیک ہے نا؟ بالخصوص اپݨے میں دوست احباب کوں جیڑھے اتھیں پاکستان ہن، انہیں کوں وی گزارش کریساں، جیڑھے بیرون ملک ہن، انہیں کوں وی گزارش کریساں کہ اپݨے دوستیں کوں آکھن ساݙے چینل کوں سبسکرائب کرن، زیادہ توں زیادہ سبسکرائب کرن، شیئر وی کرن، لائک تے کمنٹ وی ضرور کرن۔ دوستو، تہاݙے ہک کلک نال ساݙی حوصلہ افزائی تھیسی، ساکوں ہمت ملسی، اساں مزید اڳتے اچھا کم کریسوں۔ اللہ تہاکوں خوش رکھے دوستو، امید ایہا کرنے ہیں۔ اساں اپݨے دوستیں کوں، اپݨی برادری کوں ایہو گزارش کرݨی ہے کہ اساں ہک اپݨے محسن دے ناں دے اتے چینل بݨائے سے، اینکوں زیادہ زیادہ سپورٹ کرو۔ ہاں، جتنے جیڑھے دوست کوں تھی سڳدے کرو، اساں تہاݙے مشکور ہوسوں دوستو، اساں تہاݙے کنے ٻیا کجھ نہیں منگدے، صرف ساݙے چینل کوں سبسکرائب کرو، شیئر کرو، دوستیں احبابیں کوں، انہیں کوں ریکویسٹ کرو ساݙے چینل کوں سبسکرائب کرن، تاکہ ساݙا چینل گرو کر آوے۔ تساں دوستیں کنے منگدے ایہو کجھ ہیں، تہاݙا ایہ ساݙے اتے احسان ہوسی۔ انشاءاللہ اللہ تبارک و تعالیٰ کہیں دی نیکی کوں، کہیں دے احسان کوں جیڑھا نا ضائع نہیں کریندا۔ انسان انسان کوں نہیں ݙے سڳدا، لیکن اللہ تبارک و تعالیٰ ضرور اوندا اونکوں صلہ ݙیندے۔ اساں وی تہاکوں ہی توقع دے اتے کرنے پئے ہیں، گزارش کرنے پئے ہیں، ساݙے دوستیں کوں، ساݙی برادری کوں، ساݙے چھوٹے وݙیاں کوں کہ ساݙے چینل کوں سپورٹ کرو۔ اللہ تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ ساݙا چینل اوں طرح دا گرو نہیں کیتا جیڑھی ساکوں توقع ہئی۔ اساں آکھیا ٻہوں ساݙا چینل گرو کریسی۔ اونویں شکر الحمدللہ ساݙا چینل، میں مطمئن ہاں، لیکن ولا وی جتنی ہونا سی، اونویں نہیں تھیا جیویں ساکوں توقع ہئی۔ امید کراں سارے دوست ساݙے نال تعاون کریسو، ساݙے چینل کوں تساں سپورٹ کریسو۔ سارے دوست، ساݙی بالخصوص ساݙی رمضان قوم، انہیں کوں، اپݨی رمضان قوم کوں، ہر کوئی کوں اپݨے دے اتے ماݨ ہوندے۔ اساں ماݨ کرنے اپݨی رمضان قوم دے اتے۔ انشاءاللہ ساکوں ساݙی برادری ساکوں مایوس نہ کریسی۔ ساݙے پیارے بھائی رب نواز خان رمضانی دے ناں دے چینل کوں سپورٹ کریسی۔ انشاءاللہ تعالیٰ اللہ تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ اڄ دی ساݙی ویڈیو ایہا ہے کہ اساں اپݨے دوستیں کوں گزارش کروں، اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔